بندات کناں نام ءَ ما بنگشیں گال ءَ، ہمگرنچ ہما نام گوں بے دروریں گالاں۔ گلیں چاروکاں، مرچی ما بلوچی یا بلوچ فلم انڈسٹری ءِ یک نامداریں ازمکار واجہ عمر کیا، یک نامداریں نبشتہ کار، پہ زبان ءَ جہدکار، پہ تامر ساچی ءِ پڑا، پہ فلم انڈسٹری ءِ پڑا یک نامے گوں ما مرچی ما ہم دیوان و ہم نیاد ایں۔ انچوش کہ شما سرپد ئے، چیزے وہد بی سوشل میڈیا ءِ توکا، بلکیں یک ہفتگے بیت کہ سوشل میڈیا ءِ توکا مئے واجہ، مئے برات عمر کیا ءِ نادراہی ءِ حال احوال کہ سوشل میڈیا ءِ توکا شنگ بوگا ایں۔ مطلب، آئی ءِ ہمے حال مئے شمئے کرا اتکا کہ آ گردانی نادراہ ایں و آئی ءَ ڈاکٹر علاج و آپریشن ءِ گوشگا انت۔ بلے چوش کہ آئی ءَ یک ماہے بیت کہ کراچی توکا تچ تاک، علاج، ڈاکٹر و آپریشن، بازیں جیڑہ و جنجالانی دیمپان ایں و آئی ءَ اے ساعتا مئے و شمئے کمک، مدد و ہمراہداریانی ضرورت ایں۔ ہمے درگتا مرچی ما گوں واجہ عمر کیا ءِ گوما گپ تران کنگا ایں۔ مرچی مئے لائیو ءِ مول و مراد، مئے مقصد ہمیش انت کہ انچوش کہ ما پیسرا شمئے دیما لائیو پروگرام اتکگیں، ما گریب و تنگ دستیں نادراہ شمئے دیما آیانی عرض آورتا پیش کتا، چہ شمئے بدولتا، چہ شمئے کمک و مدتا آیانی الحمدللہ علاج بوتگاں، آیانی کمک بوتگاں، آیانی بیماری علاج سرجم بوتگاں، آ وتی لوگاں داں سر بوتگ انت۔ و چہ شمئے کمک و مدتا چہ الحمدللہ اوست ءِ کرا کینسر نادراہ ہم سلامت بوتگاں، وتی لوگا سر بوتگاں۔ و اے ساعت ہم کم از کم 15 نادراہ علاج بوگا، اشی توکا کینسر ءُ گردہ و ایدگہ نادراہ ہستیں۔ و اے وھدا سبزل سامگی ہم نادراہی آماچیں، آئی ءِ اوست و پروموٹر سوسائٹی آ واسطہ کمپین کنگا۔ و اے وھدا بلوچی گشندہ، بلوچ گشندہ عبداللہ ثنا ہم نادراہی آماچے کہ مرچی چہ اوست ءِ نیمگا چہ ما آئی حال پرسی کتا و آئی ہم مئے شمئے کمک مدتانی ضرورت ایں۔ و اے ساعت ہم اے گوما ہمراہداری کنگا ایں واجہ عمر کیا کہ آئی ءِ گردہ ءِ نادراہی آماچیں و ڈاکٹراں گوشتہ زوتا چہ زوت آئی ءِ علاج و آپریشن کنگ بہ بیت۔ ہمے درگتا ما گوں تئی گپ تراناں، گوں تئی جستاں براہ راست شما چارگا ئے، ما گوں واجہ عمر کیا ءَ کنیں۔ سر تو تئی چاروک ترا گوش دارگاں، تئی انتظار کتا باقاعدہ۔ تو چاروک ہمے سرپدی بدے کہ ترا چچو وھد بی بیمار ئے و اے بیماری ترا چچو وھد گون ئے؟ چوناہا اے بیماری ءَ سک دیر ایں، زمانگ ءَ کہ ڈاکٹرانی پہ منی خیال ءَ مسقط ءَ 7 سال ءَ ساری، بلے پدا من ایشی ءَ را کستیں ویلیو نہ دا۔ اچھا۔ او انو کستیں ماہی ءَ ساری اچانک ءَ کستیں الٹی ات۔ اچھا۔ الٹی ءَ چہ بعد پدا اے درد، 10، 12 روچ ءَ من گو بلکہ وت ہلاس بی رو۔ تپے آتک، چیزے آتک، بلے نہ شو۔ نو گڑا ما اتکوں کراچی ءَ، گوشی بیا کہ نالی بند ایں۔ اچھا۔ نو آپریشن لوٹی۔ نو ہمیشہ ہمے داں ما کپتگوں۔ بلے۔ جی، اے وھدا واجہ گپ شما اشکتگ کہ اے ماہے بیت کہ ہمے نادراہی آماچ تو کہ گردہ ءِ نادراہ اش کہ آئی ءَ انچیں درد بنتیں کہ آ سگگ نہ بنتیں۔ او ادا عمر صاحب کہ موجود ایں اے وھدا، یا کہ مطلب آئی ءِ آپریشن چہ پیسر آ یک پیم ءَ 2 گھنٹے سرا، 3 گھنٹے سرا یک دردے انجیکشنے جنگا ایں کہ آئی ءَ برداشت کت نہ کنتیں۔ او ما گوں بلوچ راج ءَ اوست ویلفیئر آرگنائزیشن گوں بلوچ راج ءَ ہمے دزبندی ءَ کنگا انت کہ عمر کیا ءِ گرانیں ساعت ءَ کمک و مدد ءَ بکنے۔ انچوش کہ واٹس ایپ گروپ ءِ توکا اودا بازیں سنگت و واجہ و گواراں وتی کمکی جار داتگاں و آیاں وتی کمک کنگ ءِ، مطلب آیاں وتی کمک کنگ ءِ جار جتا و آیانی کمکاں چہ انشاءاللہ زوتا چہ زوت عمر انشاءاللہ آئی آپریشن بیتیں۔ عمر، اے وھدا کہ ترا ماہے بیت تو مطلب علاج و ہمے تچ تاکانی توکا ئے، ترا گڑا اے وھدا چچو حد تک مطلب خرچہ اتکا، تو اے خرچہ پورا کت کتا، کجام وڑا ہینڈل کتا، اے حوالہ ہوں مئے چاروکا سرپدی بدے۔ او منا زر گونا جوڑ۔ اچھا۔ من کہ ادا اتکوں کراچی عجیبے بھئی۔ ہاں۔ ما اتکوں پترتوں پدا کہ چاریم چے ما چٹ کنگلا ہوں وا۔ گڑا منی زر شتاں، تقریباً منا 1,50,000 گون بوتا، چموداں چی منا گونا۔ اچھا۔ پدا کہ ادا ہمے آپریشن ءِ گوشتے، ادا بدے ٹیسٹ، اودا بدا، ادا بیتا چ، ادا بیتا چ، ادا بیتا چ، ہمے تچ و تاگا زر بھی شتاں۔ ہمے ڈولی ءَ پدا ما کسیں زر ہلاس بوتا منی۔ مطلب، اے ماہ ءِ توکا ترا کم از کم 1-1.5 لکھ کلدار خرچہ بوتا۔ یقیناً گردہ ءِ مریض ہستاں یا کہ کجام بھی آپریشن ءِ کیس کہ بنتیں، آ بندات کہ کاینت وتی علاج کنگا، آئی ءَ یک برے آ مریض چشکاں یک و دو ڈاکٹر ترا پیش داری اسپیشلسٹ آں، آ ہرچ ڈاکٹر پدا وتی حساب وتی ٹیسٹاں کنت۔ و دومی ایش انت کہ مئے مخلوق تہ گیشتر کیت ہوٹلانی، و اسپیشلی تو ہم یک ہوٹلے داشتہ کہ آئی ءِ ڈیلی خرچہ 1000 کلدار آیگا ایں۔ مطلب ماہ ءَ کہ بنے 30,000 کلدار آئی ءِ خرچہ ہمے ہوٹل ءِ خرچہ روت، آ دگہ ورگ و ادا اودا ای وتی جاگہ۔ اچھا عمر صاحب، اے پروسس، اے ماہ ءِ درمیان ءَ گڑا ترا مخلوق نیمگا کہ تئی ہما دوست داروں کہ تئی یا کہ شمئے ازمکار ہستاں، ترا انگت ءَ کمک کنگ بوتا؟ اے تئی سوشل میڈیا ءَ آیگاں چہ پیسر؟ اناں، ازمکار یا دگہ، ہاں، کمک تو مالی گوشے گڑا نہ بوتا۔ اگاں چو کہ حال پرسی یا حالے گرگ یا منی، مطلب چو جست و پرساں کنگا ہاں، جی ہو۔ بلے آ کمک بگندے آہاں وتارا مہ بی۔ بالکل۔ چون بوت کن، چہ کہ ازمکار، شاعر، وا انچو بزگیں جی ہاں۔ قومے، بلکہ آہاں وتارا نے، بلے سلاہی جتا، بلے ما سلامت بات ہے۔ ما وزانتا کہ کس آہاں نہیں جی ہاں۔ ازمکار وت پریشان ہاں۔ چون اشت کہ تو اول من گوشاں تو ہمے کوشش کتا کہ ما اے مسئلہ وتی نیمگا چہ ہینڈل بکناں۔ مطلب، ما دگہ کسے برات یا داؤدے ضرورت مہ بی، ما وت ایک بیماری علاج کت بکناں۔ بلے چوش کہ تئی ہم ہما کہ تئی ہمیچو تو جمع کتا، ہم ختم بوتگ و تئی بیماری گیشتریں نیم انگت پہ علاج واسطہ بچتا۔ نوں براتے سنگتے داؤد سرپد بوتا و تئی جار ہمیشہ سوشل میڈیا آورتا۔ نوں یقیناً ہما ازمکار، تئی دوست داروک کہ مارا چارگاں، گوش دارگاں کہ تو ہمے گپ تران کتگاں کہ اے ماہ پروسس توکا کم از کم 1.5 لکھ عمر صاحب ءِ خرچہ بوتا و مزید آئی ءِ علاج، آئی ءِ آپریشن انگت تک ہست انت کہ آ، ما جہد ہمیش انت کہ اوست ویلفیئر آرگنائزیشن گوں شمئے کمک و ہمراہداری جہد ہمیش انت کہ باندا داں کہ پوشی انشاءاللہ عمر ءِ آپریشن بہ بی۔ و اے آپریشن ہما وھدا بیت کہ مئے شما یکجاہ و یکدست بیں۔ و عمر صاحب ءِ مئے شمئے ہرچی گنجائش بی آئی ءِ کمک و مدد کنیں۔ چوناگاں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کرا تھنا یکیں، تھنا یک مریضے بوتیں، مطلب جیسے کہ من شمارا سمجھنا نوں تھنا عمر بوتیں اوست ءِ کرا، گڑا ہچ مشکلے نہ، ما لائیو پروگرام نہ چلائینتگا، ما سوشل میڈیا نیاتکگتیں، مطلب اوست ءِ کرا انچو اماؤنٹ بوتگا کہ آئی ءَ عمر ءِ آپریشن کتگا و صحیح سلامت الحمدللہ دیم دات کت کتگا۔ بلے چوشکہ اوست ءِ کرا اے وھدا استاں ادا کراچی توکا 15 نادراہ انت۔ و انشاءاللہ ما وتی ماہانہ رپورٹ کہ اے مئے ہستی شما، شمئے دیما کاریں، شما سرپد بئے کہ چچو نادراہاں کمک کتا و چچو فنڈ دیگ بوتا۔ و نیکسٹ منتھ کہ ہستیں، ہما نادراہ کہ ہستاں کینسر کو گردہ، ایشانی ہر ماہ یک فنڈ ہستی، ایشان ہر ماہ دیگ بی۔ پرچا ہر ماہ بزگ ہمدا کراچی تو کپتگاں، یعنی بازیں جیڑہ و جنجال ہستاں۔ نو گپے مول مراد مقصد اش انت کہ اے ساعتا عمر کیا شمئے کمک و مدد ضرورت انت کہ آئی زوتا چہ زوت علاج بیتیں۔ و اوست ءِ کرا اے ساعتا نادراہ باز انت کہ آ ہم کمک و مدد لوٹ انت۔ پمیشکا ما گوں شمارا دزبندی کنیں، گوں ریکویسٹ کنیں، ہرچی شمئے دستا بی، ہرچی شما کمک کت کنے، وتی کمکی جاراں، وتی کمکاں عمر کیا یا کہ لائیو پروگرام سرا ہما جار اتکگاں، ہما نمبر، ہما اکاؤنٹ نمبر کہ داتگاں، آیاں شما دیم بدیت۔ و ما انشاءاللہ امیتواریں چہ شمارا و اوست ءِ اوست مدام شما ایں۔ یک برے پدا ما عمر صاحب ءِ نیمگ ءَ رویں۔ سر، اے بیماری ءَ گڑا ترا مطلب چچو حد تک تو تکلیف ئے، ترا چی تکلیفے بوگاں، یا کہ تئی ورگ، یا کہ تئی مطلب ہرچی عام یک انسانی کنت، تئی ڈن ءَ روگ، آیگ، ترگ، وپسگ، یا کہ جان شودگ، کجام بھی مطلب اے سسٹم تئی بیماری چچو ترا تکلیف دیگا ایں؟ جان شودگ و نبی۔ مثال ءَ برا من 10 شپ، 12 شپ بوتگ کہ استے من واب نیتکا۔ اچھا، واب نیتکا۔ واب نیتکا۔ نوں ہمے واب ءِ نیاگا چہ من استیں کمزوراں۔ زیادہ اوشتات نہ کناں، یک جاگہے ءَ پریشان باں، دل گوشی بنند و پاد میا مرو۔ ورگ مرگ ای دل مل ہچ نہ۔ اچھا۔ او منا کسے جستی کو، گوشی کسے تو ورگ ورگ، من نہ وری، گوشی بور بھئی تو کمزور بے، آپریشن کنگی۔ باقی نوں او گردہ درد پجی نوں پورا دل درد آئیں۔ دل در میں ڈنا مگپی۔ نہیں، وام بھی تو نہ زرتا۔ نہ، نہ، وام میں نہ زرتا، بس درد محسوس کئی وہاں۔ جی ہو۔ اے پوری جان درد ہے یار، اے درد کجا چہ کے؟ ہاں، نہ، سک ناگیگ۔ گڑا اے درد دارگ واسطہ تو چی کنگا ہے؟ انجیکشن جنگا ہوں ما۔ اچھا۔ انو ایک جتا اشیں پیدا کو ما۔ ڈیلی کم از کم چچو انجیکشن؟ تقریباً شش یا ہپت۔ شپ ءَ 2 بجا پدا یکے انو پدا رویں۔ درد پدا ٹائمنگ سرا اینو کہ کجام ٹائم ءَ کہ سب من انجیکشن جا، ما بوت کن 5 گھنٹہ بعد من ہچ نہ کو۔ بلے۔ 5 گھنٹہ کہ من جا انجیکشن، 2 گھنٹہ گوزی پدا کہ۔ شہ ٹائم ڈیوریشن نے دردارا۔ اچھا۔ کدی کدی بوت کن گیش انجیکشن ورو، کدی کم بی بی، ہمیں وڑے۔ ترا اپ ڈاؤن کم، کدی روچی بلکہ پنچ ہوا، شش ہوا، ہپت ہوا، ما نشئی ما بی گھر۔ نشئی نہ بی انشاءاللہ۔ گلیں چاروکاں، ہما ازمکار، ہما نام کہ شمارا ہر وھد ءَ مارا شمارا آئی ءَ انٹرٹین کتا، ہر وھد ءَ مئے شمئے ہما موڈ استیں آئی ءِ ازمکاری ءِ وجہ چہ وش بوتا یا کہ مئے شمئے یک وھدے آئی ہمائی ءِ ذریعہ چہ، ہمائی ءِ سوباں چہ ما شما ملما بوتگیں۔ مرچی ہما ازمکار نادراہی ءِ آماچ ایں۔ مطلب مرچی آ درد ءُ دورانی توکا ایں۔ آئی ءَ مدام کہ مارا شمارا انٹرٹین کتا، اسپیشلی ریسنٹلی ہمے کمالان بیبگر صاحب ءِ ملار فلم کہ اتکا، آئی ءِ توکا عمر خیام شریں ازمکاری ہستیں۔ آئی ءِ توکا ہم مرچی ما آئی ءِ انتظار کنگا ایں ملار فلم ءِ، بلے ہمے ملار فلم ءِ ہما ازمکار کہ ہستیں مرچی آ یک نادراہی ءُ دردے آماچی توکا کپتا۔ نوں اے گرانیں ساعتاں اسپیشلی مئے ازمکار ہستاں، مئے گشندہ ہستاں یا کہ کجام بھی طبقہ ہستاں، غریب ہستاں، ما آیانی کمک مدد ءَ الم بکنیں۔ اے واسطہ، اول اے واسطہ بکنے کہ آ انسان انت، دومی واسطہ بکنے کہ آ مئے شمئے برات انت، بلوچ انت، سیمی اے واسطہ بکنے کہ آ پہ بلوچ ءِ واسطہ کنگا انت، پہ مئے چاگرد ءِ، پہ مئے سوسائٹی ءِ گہتری ءِ واسطہ یک انچیں یک فڑی داشتہ آیاں کہ سوسائٹی ءَ تو آیاں چہ بازیں نف ءُ فائدہ رسیت۔ ءُ ما امیت کنیں انشاءاللہ شما عمر کیا ءَ انچش کہ کمک مدد کتا، بازیں برات ءُ گوار ءُ واجہاں واٹس ایپ گروپ ءِ توکا ءُ ادا ہم انشاءاللہ ہرچ سنگتی ءَ، ہرچ گواری ءَ کہ دست ءَ بیت، آ ہم ادا وتی کمک ءُ مدتی انشاءاللہ وتی جاراں دیما کارنت۔ جی، ما ترا دگہ عمر صاحب جستے کنیں۔ جی۔ اے شما تامر ساچی کنے، اے مطلب فلم ءَ کہ جوڑ کنے، ایشاں شنگ کنے، ریلیز بنتے، مخلوقی چاری، اے فلم مکمل بی، ایشیاں چہ شمارا فائدہ، اے زر، اے نفع فائدہ چیزی رسی انا؟ اناں، اناں، تا کہ ایشی اسکریننگ مہ بی۔ بچا اے زمانگ ءَ کہ ما کہ فلم اسٹارٹ کتگا، گڑا ڈاکٹر حنیف یک شوکیں گپے جتگا کہ شما راہ ءِ سر ءِ ڈنگراں دور کنگا ئے۔ آؤکیں نسل بلکیں بیتیں آئی ءَ چیزوکی برسی ءُ پائدہ بہ بی، بلے انوں قربانی شمارا دیگ کپی۔ چوشیں زرے نئے فلم انڈسٹری ءَ۔ او ما کہ فلمے جوڑ کنگ ءَ، انچو کہ شما اوست والا ءَ، شی کہ ارے ارے کاسگے پرے۔ جی ہو۔ ہمے وڑا کستیں ترمپ ترمپ ءَ 2، 2 ہزار، 3 ہزار، مئے شوٹنگ کہ اسٹارٹ باں، اے بلوچ قوم یک شوقیں نفسیاتی ہستیں تی شر، یکے ءَ را کستیں کلوے گوشت گوں پیداکیں۔ اچھا۔ یکے ءَ را ٹماٹر گوں پیداکیں، ہمودا کہ ما ہمے کہ شما سنگتاں یا جی۔ کہ الگ مئے کہ چارگ ءَ کہ کہاں، یکے ءَ مثلاً شیری کارٹونی آؤ دور داتری۔ نوں مئے نوں ہمدا کیمپ کہ لگتاں، گوں ما آئیا، ما مزہ ءَ گوں شوٹنگ کنیں۔ اچھا۔ آؤ، ہمے وڑا، ہمچو کہ بجاری ایں، نوں تئی جی۔ قسم ءَ، زمانگ ءَ گار بوتاں، نوں شما شو کشتا۔ ہمے ترتیب ءَ کہ استیں شوٹنگ بی۔ پدا ہمے وڑا فلم درکاہاں۔ او فلم پدا ریٹ بھی نیست انت۔ تو روے، فلم ءَ چین کنگا، آ چاریتی یک بری ہمے پروڈکشن والا گوشی کہ استیں 20 ہزار زوری نے۔ ہاں۔ او تو بھئی زر گرے 20 ہزار ما ادھر کچھ تو کوئی 20 ہزار چی ہے؟ 20 ہزار ہچ نہیں۔ ہچ نہیں نا۔ گوشی یار پھر کو تو 5 ہزار دگے۔ ما منزل فلم بنائیں تک 25 ہزار، اب 10 ہزار ہی بنا تھا، 15 ہزار ہم کر رہا۔ پٹھانا زو، پٹھان تنی کے گارے۔ مطلب اے تامر ساچی کہ شما کنے، ایشی ہم شما ہما انچو کہ ما فریاد کنیں پہ یک نادراہی علاج واسطہ، ایشی ہم شما وتی سنگت یک جاگہ بے 2000، 3000، 5000 ہمیش ہاں۔ ہمے حساب۔ بالکل ہمے وڑا۔ جی، گڑا عمر صاحب شما، ما ایشی بلوچ فلم انڈسٹری نام بدیوں ما رد نہ بیں، بلے چاہے انڈسٹری میں آ حساب نیستیں۔ مطلب بلوچ فلم انڈسٹری توکا یا کہ تامر ساچی فڑا شمئے چشیں کمیٹی، شمئے چشیں آرگنائزیشنے انگت تک جوڑ بوتگ کہ آ، مطلب، شما تامر ساچی کنے، شمئے کمک مدد بکنے، شما ہرچی کہ ضرورت است آیانا، مطلب، شمارا بدینتے؟ اناں چشیں خاصیں کمیٹی جوڑ نہ بوتا، چونکہ گوادر ءَ ہستیں کیچ آرٹس اکیڈمی، بلے آ گوادر ءَ گیں، چونکہ کیچ ءَ ما یکے ٹیمپریری چو بنائینتہ، بلے آ کمکی نہ۔ آ مثال ءِ ہبرا کہ استیں گوادر ءِ بلوچی فلمے دنتی اسکریننگ کنگ ءِ واسطہ ما کیچ ءَ جنن ءِ، او ہمے کمک ءِ واسطہ یک نامے بستگ کیچ آرٹس کونسل۔ اچھا۔ بلے چشیں خاصیں کمیٹی ایشی نیست۔ مقصد چی، مطلب، کمیٹی؟ ایشی مقصد ایشیں کہ ما ایکٹرانی ہما اسکریننگ کت بکناں، جی۔ فلماں کمک بکناں، ٹیکنیکل مردم کائیں دا جاگہ داتے بکناں، شوٹنگ اگاں مثال ء برک کراچی ء مئے لیاری ء بلوچی کیتیں یا دگہ جاگہ بلوچی کیتیں، گڑا آ چہ ہمے تھرو ء چہ کیتیں۔ بلے۔ ما آئی ء کمک کنیں۔ زبردست۔ اچھا، دگہ یک جستے چہ ترا، بلوچ ازمکار اگاں ما بچاریں خلیج ملکانی توکا، اسپیشلی بحرین، عمان یا کہ امارات، اودا بازیں تعدادے است و موجود آں، بلکہ اودانی گروپس بہ باں یا کہ کمیٹی بہ باں، ایشاں ما بگوشیں آ اودا موجود انت۔ نوں ایشانی توکا مطلب چوشیں اودے درملک اسپیشلی، پرچہ مئے شمئے آبادیں قوم گیشتر ہمیشی درملک نشتہ۔ آیانی توکا چوشیں است انت کہ آ مطلب شما ازمکاری نادراہ بی یا کہ آئی انچیں مالی مشکلے جنجالے کفی، آئی کمک مدد بکن انت، اے وڑیں است انت؟ بوت کن بہ بی، بلے بچا کہ ما وت، منی سرا کہ ایکسپیرینس اتکا، تنیگتا چوشیں منی گوما نہ بوتا کہ مثال ء برا کہ کلیجہ چہ ازمکارے منا فون بک، آں، البتہ نادل جوج کہ استیں، مئے بارنے سنگتے، آئی ء منا گوشتگا کہ استیں، ما سنگتانا گوشتا و تئی استیں مالی کمک کناں، بلے انگا تک چو نہ کتگی۔ مطلب مئے ڈن ء ہرچ ازمکار کہ استاں، اسپیشلی بحرین بہ بی، عمان بہ بی یا کہ امارات بہ بی، باید ایشانی انچیں کمیٹی بہ بنتیں۔ و منی خواہش ہمیشیں یا کہ یک ہما مردم کہ ادارانی توکا، منی خیال ء درستانی خواہش ہمیش انت بلوچ ہرچ پڑے توکا ادارہ بہ بیتیں۔ ادارہ مول مراد ہمیشیں، مطلب تئی انو ہرچی کہ ضرورت ہستیں، انو بلوچ ازمکارانی اگاں یک مرچی یک کمیٹی شریں بوتیں، مرچی عمر کیا ہستیں، آ قوم دیما نیاتکگا۔ آئی ہرچی ضرورت ہستاں، ہما کمیٹی ء پورا کتاں داتاں۔ آئی وتی آرگنائزنگ، وتی پالیسی، وتی طریقہ کار بنتیں۔ بلے مئے شمئے بدبختی ہمیشیں کہ مارا ہچ پڑا انگت تک ادارہ نیستیں۔ تو ادارانی بابت تو چی گوشئے؟ بالکل صحیح ایں، باید اشیں کہ ازمکارانی الگ ٹیمے بوتیں، چونکہ فٹبالرانی الگ ایں، ہر شعبہ ہر الگ الگ کمیٹی بوتیں کہ آہاں وتی وڑا ہینڈل بکتیں، شمئے کار ہوں کمتر بوتگ اتاں۔ جی۔ انو کہ اے ادارہ کہ جوڑ بوتگاں، بوتیں اتاں، انو تئی کرا 15 کیس نہ بوتگ اتاں۔ جی۔ تقریباً تئی وتی حساب ء دو سے بوتگ اتاں، جی۔ شریں وڑی ء تو کتگ اتاں ہوں آہانی۔ مثال ء برای ہمے کہ جنینے کینسر ایں، انو یکے تو اتک دل ٹنگیں۔ جی۔ ہمدا موجودیں گوں جل نشتہ، ما اتکگ اتاں، بیچارگ بھی دفا نشتگ اتاں۔ نو اے ادارہ کہ کمیٹی کہ بوتیں اتاں، شمئے کاروں کمتر بوتگ اتاں، شوکیں وڑی ء شما کاروں کت کتگا۔ جی۔ انو شما بزگے ہوں۔ جی ہو۔ انچو مردم ڈیل کنگا ہے۔ ما بالکل حق ہوں کمیٹیانی۔ گڑا چون ہم ہرچ مئے اے کہ ازمکار ہست انت، ما اشاں ہمے وڑ جست کتا۔ درست اے چیزے حق انت، درستانی خواہش ہست انت، بلے اے عملی اقدام کئے چست کن، کئے مطلب اے ہما کہ بنیادی ہما قدم ہستی چہ کئے چست کن، ایشی مطلب شما عملی شکل گڑا ایشی آرگ شما ارادہ ہست انت؟ باید کمیٹی ایشی چست کنوک کہ مئے کرا لیڈر نہیں، ایک اچھی مردمے بہ بی کہ ایکٹیو بہ بی، آئی ءِ لاپ ءِ مسئلہ حل بہ بی، دگہ آئی ءَ را جنجال مہ بی، ہما چستے بہ کن۔ بچہ مئے کرا بازیں کمیٹی جوڑ باں، اے شریں شریں شاعر جوڑ باں، کسیں لاپ شناں با۔ مئے کرا اولی مسئلہ و لاپے گیں۔ جی ہاں۔ اے مسئلہ کہ حل بہ بی، ایشی مسئلہ حل کنگ ءِ واسطہ مارا سیاسی پاوری لوٹی کہ سیاستدانی مئے کسے ہمراہ بہ بی گوں کہ آ مئے راہ پچ بہ کن۔ بغیر سیاست پاورا ہچ کنگ نہ بی۔ جی ہاں۔ تو وت سر وت پاد جنے کموکی دیراں بعد پدا ہلاس بی یا تو ختم کنگ بی۔ تئی کرا اگہ سیاسی پاوری بہ بی تو ہر چیزا مینٹین کت کنے، جی ہاں۔ دفتریا شت کنے، چے کہ ترا سپورٹ ہستیں۔ چو نہ بی۔ نو ایشی واسطہ قربانی دیگ کپی کہ انچیں مردمے بیتیں کہ آ یہ درسیں شنا قربانیاں بداں، لاپا لگت بداں، یا ترتیبی بکن، سجنے بچیں یا جگہ بکن۔ بالکل، ہرچ کار واسطہ قربانی دیگ المی۔ جب تو قربانی نہ دی، عمل نہ کنے، ہچ کار نہ بیتی۔ او مئے پد بدبختی ہمیش ایں، ما بلوچ عملی کار نہ کنیں و ہر جاگہ نندے بلوچ ءَ پدا ڈوباریں۔ انو ما دیوانے نشتگیں، ما چیشیں بلوچ نہ بی، بلے اول من وتی جندا، وتی ذاتا بچاراں، من چی کنگاں پہ بلوچا؟ نو مئے ہمے کانسپٹ بنتا، ہر یکے گوشی دومی بکنتے۔ نو باید مئے خواہش ہمیش انت کہ ازمکارانی یا کہ گشندہانی باید آیانی کمیٹی بنتیں۔ و یہ کمیٹی ہستاں، آہستہ آہستہ وتی کسانیں ٹارگٹ چہ آہستہ آہستہ انشاءاللہ وتی مزنیں ٹارگٹاں دانکہ سر بنت، یک انڈسٹری ءِ شکل ءَ دیما کایاں۔ انچو من ترا بگوشاں، اوست ءَ بندات کہ اے کار بندات کتگاں، مئے ٹارگٹ ہما چیزی مریض بوتگاں کہ ما اشاں 10,000 و 20,000 کمک کنیں، بس ہمے حساباں چہ چٹتگاں۔ بلے ما وھدے کہ کم کم ءَ دیما روان بوتگیں، مئے مطلب بازیں چیز ما دیستگاں۔ گڑا الحمدللہ مرچی اگہ کیسے 5 لکھ ءِ یا کہ 10 لکھ ءِ کیسے اوست ءِ کرا بیتیں، اگاں 10 لکھ ءِ پورا نہ بی، گڑا 5 لکھ ءِ کیس لازم پورا بیتیں۔ انوں ہمے گونڈو کہ تو گپ کنگے، ایشی دل کہ ٹونگ ایں، اے تربت ءَ بوتا، مرچی اتکا، تربت ءَ بوتا، بلے ایشی ءِ واسطہ سنگتاں ہر جگہ جد جہد کتا، اسپیشلی تربت ءِ توکا، شال ءِ توکا، ایشی ءِ واسطہ اے کراچی سر نہ بوتا علاج ءِ واسطہ، پیسر ایشی ءِ واسطہ سنگتاں 3 لکھ کلدار تیار کتا۔ نوں مطلب کسان کسانیں ما شما اگاں ادارہ جوڑ بکنیں، کسان کسانیں ٹارگٹانی سرا اگاں ما دیما روان بکنیں، انشاءاللہ ہچ وڑیں چیز مئے شمئے واسطہ امپاسبل نہ بنت، ناممکن نہ بنت، بلے شرط اش انت کہ ما شما عملی کار بکنیں۔